ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ئاخىرقى جەڭچىسى ۋە ئاتاقلىق شائىر مۇھەممەت رەھىم ئەپەندى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دۆلەت ئارمىيىسىنىڭ ئەڭ ئاخىرقى جەڭچىسى، شائىر ۋە ئاتاقلىق مۇھەررىر مۇھەممەت رەھىم ئەپەندى 1926-يىلى 6-نويابىر ئىلى ۋىلايىتىنىڭ قورغاس ناھىيەسىدە بىر ۋەتەنسۆيەر ۋە مەرىپەتپەرۋەر ئۇيغۇر ئائىلىسىدە تۇغۇلغان. 1944-يىلى كۈزدە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ئىنقىلابى باشلانغان مەزگىللەردە ئۇ رۇس تىلى مەكتىپىنى ئەمدىلا تۈگەتكەن 18 ياشلىق ئوقۇغۇچى ئىدى. ئۇ 1944-يىلنىڭ ئاخىرى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ پىدائىي ئەسكەرلىكىگە تىزىملانغان ۋە شۇ يىلى 11-ئايدا باشلانغان ھەرەمباغ، بۇتخانا ۋە ئايرودروملاردىكى شىددەتلىك قانلىق جەڭلەرگە قاتناشقان. 1945-يىلى 8-ئاپرېل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دۆلەت ئارمىيىسى مىللىي ئارمىيە دېگەن نام بىلەن رەسمىي قۇرۇلغاندا، 8 يىل رۇس تىلىنى ئۆگەنگەن 18 ياشلىق يىگىت مۇھەممەت رەھىم ئەپەندى شۇ چاغدىكى ئورۇس ھەربىي باشلىقلىرى بىلەن ئۇيغۇر كوماندىر ئەسكەرلەر ئارىسىدا تەرجىمانلىق قىلىپ، ئارمىيەنىڭ ئىچىدىكى تۈرلۈك ھەربىي بۇيرۇقلارنىڭ دەل ۋاقتىدا توغرا ۋە تولۇق ئىجرا قىلىنىشىغا تۈرتكە بولغان. مەرھۇمنىڭ ئۆز قولى بىلەن يازغان «ئەسىرگە تەڭ ھايات» ناملىق شەخسىي ئەسلىمىسىدىن مەلۇم بولۇشىچە، 8 يىل رۇس تىلى مەكتىپىدە ئوقۇغان مۇھەممەت رەھىم شەرقىي تۈركىستان دۆلەت ئارمىيىسىنىڭ شىخوغا يۈرۈش قىلغان قوشۇنىدا كاتىپ، تەرجىمان ۋە ئۇرۇش سېپىدىكى يەلتاپان ئالاقىچى قاتارلىق ۋەزىپىلەردە بولغان. ئۇ شىخونى ئازاد قىلىش ئۇرۇشىنىڭ شىددەتلىك جەڭ مەيدانىدا رۇس كوماندىرلار بىلەن ئۇيغۇر ئوفىتسېر ئەسكەرلەر ئارىسىدا ئىزچىل تەرجىمانلىق قىلىپ، 1945-يىلى 9-سېنتەبىر ئۈرۈمچىگە يۈرۈش قىلىش يولىدىكى ئەڭ ئاخىرقى بۇ جاھىل قورغاننى بىتچىت قىلىشتا مۇھىم رول ئوينىغان. 1945-يىلى 15-سېنتەبىر موسكۋادا ماناس دەرياسى بويىدا توختاپ قېلىش قارارى چىقىرىلغاندىن كېيىن، ھەيۋەت ۋە شىددەت بىلەن ئۈرۈمچىگە قاراپ چاقماق تېزلىكىدە يۈرۈش قىلىۋاتقان شەرقىي تۈركىستان دۆلەت ئارمىيىسى كىچىككىنە ماناس دەرياسى بويىدا توختاپ قېلىشقا مەجبۇر بولغان. بۇ خىل ھالەت تاكى 1949-يىلى 22-دېكابىرغىچە داۋام قىلغان. بۇ ئارىدا 20 ياشلىق مۇھەممەت رەھىم 1947-يىلى 8-ئايدا ئۈرۈمچىدىن قايتىپ كەلگەن ئەخمەتجان قاسىمى بىلەن بىللە ماناس دەرياسى بويىدىكى ئالدىنقى سەپ ئۇرۇش مەيدانىدىن غۇلجىغا قايتىپ كەلگەن. ئۇ ماناستىن غۇلجىغا قايتىپ كەلگەندىن كېيىن، مەرھۇم ئەخمەتجان قاسىمىنىڭ «قورال كۈرىشى ئورنىغا قەلەم كۈرىشى باشلاش» چاقىرىقىغا ئاكتىپ ئاۋاز قوشۇپ، «كۈرەش»، «شەرقىي تۈركىستان ياشلىرى» ژۇرنىلىدا مۇھەررىر بولۇپ ئىشلىگەن. ئاندىن كېيىن 1948-يىلدىن 1950-يىلغا قەدەر ئىلىدىكى تېببىي مەكتەپتە ئوقۇغان. 1950-يىللارنىڭ باشلىرىدا قەشقەرگە ئەۋەتىلىپ، ئالدى بىلەن بىر مەزگىل مەمۇرىي خىزمەتلەردە بولغان. كېيىن قەشقەر گېزىتىدە مۇھەررىر بولۇپ ئىشلىگەن. بۇ جەرياندا ئۇ 1954-يىلدىن 1956-يىلغىچە قەشقەر شەھەرلىك بىرىنچى ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتقۇچىلىق قىلغان چاغلىرىدا شۇ چاغدىكى قەشقەر ۋالىيسى سەيدۇللا سەيپۇللايېف ئەپەندىنىڭ دىققىتىنى تارتقان. شۇڭا سەيدۇللا سەيپۇللايېف دىۋاننىڭ تۇنجى ئۇيغۇرچە قوليازما نۇسخىسىنى نەشر قىلدۇرۇش ئۈچۈن 1956-يىلى 7-ئايدا قەشقەردىن ئۈرۈمچىگە كەلگەندە، مۇھەممەت رەھىم ئەپەندىنىمۇ قەشقەردىن ئۈرۈمچىگە بىللە يۆتكەپ ئېلىپ كەلگەن. نەتىجىدە، ئۇ شۇ يىلدىن باشلاپ تارىم ژۇرنىلىدا مۇھەررىر بولۇپ ئىشلىگەن. كېيىنچە ئۇ 1957-يىلدىن باشلاپ تاكى 1979-يىلغىچە بولغان 22 يىل جەريانىدا ئاتالمىش يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەش ۋە مەدەنىيەت زور ئىنقىلابىدا قاتتىق زىيانكەشلىككە ئۇچرىغان. مۇھەممەت رەھىم ئەپەندى مۇشۇنداق ئالىيجاناب ئىشتىياقنىڭ تۈرتكىسىدە 1947-يىلدىن باشلاپ مەتبۇئات، ئاخبارات ساھەلىرىدە ۋە تۇرمۇشتىكى جانلىق تىل قايناملىرىدا يۈز بېرىۋاتقان تىل، ئىملا، تاۋۇش ۋە تەلەپپۇز مەسىلىلىرىگىچە ئىنچىكە كۆز-قۇلاق بولۇپ، ھەتتا ئۆزى بىلەن ھېچقانچە ئالاقىسى يوق ئادەملەر ئارىسىدىكى سۆزلەرنىڭ تىل، ئىملا خاتالىقلىرىغا ئېرىنمەي ئارىلىشىپ، كوررېكتورلۇق قىلىپ كەلدى. ئۇ بۇ جەرياندا ئۇچرىغان تۈرلۈك كۆڭۈلسىزلىك، ئوڭۇشسىزلىق، ئاۋارىچىلىق، قىيىنچىلىقلارغا بەل قويۇۋەتمەي، ھېرىپ قالماي، تىلىمىزدىكى كېرەكسىز ۋە ساغلام بولمىغان سۆز ئەخلەتلىرىنى قەيسەرلىك بىلەن چىقىرىۋېتىپ، ئىختىلاپلىق شەكىللەرنى بىرلىككە كەلتۈرۈپ، تىلنى ساغلام تەرەققىي قىلدۇرۇشقا ئۆچمەس تۆھپە قوشتى. شۇنداق بولغاچقا، ئۇ يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلىنىڭ ساپلىقىنى قوغداشتىكى كۈچلۈك پاسىبانى دەپ ئېتىراپ قىلىندى. 2012-يىلى 12-ئاينىڭ 15-كۈنى چۈشتىن كېيىن ئۈرۈمچىدىكى پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى ماگىستىر ئاسپىرانتلىرى پېشقەدەم مىللىي ئارمىيە ئەسكىرى، داڭلىق شائىر ۋە تىل ئۇستىسى مۇھەممەت رەھىم ئەپەندىنىڭ 86 يىللىق جەڭگىۋار ھايات تارىخى، ئەدەبىي ئىجادىيەت ۋە تەتقىقات مۇساپىسى، ھايات ۋە ئىجادىيەت تەجرىبىلىرىنى خۇلاسىلىدى ۋە تىرىك غازى ۋە ئۇيغۇر تىلىنىڭ كۈچلۈك قوغدىغۇچىسى مۇھەممەت رەھىم ئەپەندىگە تون كىيگۈزگەن. ئۇيغۇر ھازىرقى زامان تارىخىدىكى ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ئەڭ ئاخىرقى پېشقەدەم ئەسكىرى، ئۇيغۇر ھازىرقى زامان شېئىرىيىتىدە 1940-يىللارنىڭ ئاخىرى ۋە 1950-يىللارنىڭ بېشىدىلا ئۆز ئىجادىيىتى بىلەن تونۇلغان شائىر ۋە ژۇرنالىستلارنىڭ بىرى. 1980-يىللاردىن تاكى 2020-يىلى ۋاپات بولغۇچە بولغان 40 يىلدا ئۇيغۇر تىلىنىڭ ساپلىقىنى مۇرەسسەسىز قوغدىغان تىل ئۇستىسى ۋە تىل پاسىبانى مۇھەممەت رەھىم ئەپەندى 2020-يىلى 18-ئاۋغۇست سەيشەنبە تاڭ سەھەردە ئۈرۈمچىدە 94 يېشىدا ۋاپات بولغان. مۇھەممەت رەھىم ئەپەندىنىڭ ۋەكىللىك ئەسەرلىرىدىن جان تەسەددۇق، بەخت ناخشىلىرى، گۈلباھار، ئايدىڭ كېچە، سېغىنىش، غۇنچىلارغا، مۇھەببەت سەۋدالىرى ناملىق شېئىر توپلاملىرى 1950-يىللاردا يازغۇچى زۇنۇن قادىرى بىلەن بىرلىكتە تۈزگەن ئۇيغۇر خەلق ماقال تەمسىللىرى، 2004-يىلى نەشر قىلىنغان ئۇيغۇر ئەدەبىي تىلىنىڭ قاپىيە لۇغىتى ھاياتىنىڭ ئاخىرقى يىللىرىدا يورۇق كۆرگەن. ئەسىرگە تەڭ ھايات، كونا ئەسكەرنىڭ كەچمىشى ناملىق ئەسلىمىسى قاتارلىقلارنى تىلغا ئېلىپ ئۆتۈش مۇمكىن. مۇھەممەت رەھىم ئەپەندى ئۆز كەسىپداشلىرىنىڭ ئارىسىدا مولوسۇنلۇق شائىر، ئۇيغۇر تىلى تەتقىقاتچىسى، ئۇيغۇر تىلىنىڭ ئۇستىسى، تىل قوغدىغۇچىسى ۋە قىلنى قىرىق قىلىپ يارىدىغان ئەستايىدىل مۇھەررىر دېگەن ناملار بىلەن تەرىپلەنگەن. ئىمىن ئەھمىدى قاتارلىق ئۇيغۇر ئەدەبىياتىدىكى پېشقەدەم ئەدىبلەرنىڭ بىلدۈرۈشىچە، ئۇ ئۇيغۇر ھازىرقى زامان ئورتاق تىلى ۋە ئۇيغۇر ئەدەبىي تىلىنىڭ تەرەققىياتىغا ئۇل سالغۇچىلارنىڭ بىرى ئىدى. بىر ئۆمۈر مۇھەررىرلىك خىزمىتى بىلەن شۇغۇللانغان ئۇستاز مۇھەممەت رەھىم ئاكا كىچىك پېئىل، كەمتەرلىكى، ئەخلاق پەزىلىتى، ئېسىل كىشىلىك خاراكتېرى ھەمدە كەسپىي جەھەتتىكى تۆھپىلىرىگە قوشۇلۇپ، ھەتتا ھۆرمەت ۋە شۆھرەتكە ئېرىشكەن. ئەمما ئۇ بىر ئۆمۈر نام-شۆھرەت، ھوقۇق، مال-دۇنيا تالاشمىغان ۋە ئاتاق قوغلاشمىغان، بەلكى ئۆزىنىڭ ئەخلاق پەزىلىتىدىكى خۇشامەتتىن يىراق بولغان دۇرۇسلۇقى ۋە ناھايىتى ئەستايىدىللىقى بىلەن ئەل ئارىسىدا يۇقىرى ئىناۋەتكە سازاۋەر بولغان. ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ مىللىي مۇستەقىللىقى ۋە مىللىي مەۋجۇتلۇقى ئۈچۈن قولىغا قورال ئېلىپ كۈرەش قىلغان. قورال بىلەن كۈرەش قىلىش مۇمكىن بولمىغاندا، قەلەم بىلەن كۈرەش قىلىپ، ئۇيغۇر مىللىي روھىنىڭ جان تومۇرى بولغان ئۇيغۇر تىلىنىڭ ساپلىقى ۋە پاكلىقىنى ئاداققىچە مۇرەسسە قىلماي قوغدىغان بۇ گىگانت ئەزىمەتنى مەڭگۈ ئۇنتۇپ قالمايدۇ.